السلام علیکم۔ نویں سال دا پہلا سلام مبارک تھی ڳیا۔ میݙے پورے سرائیکی وسیب کوں، پنجاب کوں، پاکستان کوں، تمام دیسیں پردیسیں کوں نویں سال دا سلام مبارک۔ وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اڄ میں اپݨے گھر کنے ٻاہروں نکتا ہاں، اتھاں تہاکوں پچھوں میلہ ݙسدا پیا ہوسی۔ تھی سڳدے میݙی آواز ہی گھٹ ہووے۔ پوری دنیا اتھاں پلٹی پئی ہے، ہیپی نیو ایئر دی پارٹی ہے۔ اتھاں اسلام آباد وچ دبئی دا نقشہ بݨائے نے، ڈاؤن ٹاؤن، جتھاں فوارے چلدن تے لائٹاں تے گانے شانے، بڑا ماحول ہوندے۔ اڄ میں اتھاں آیا، ہک شے دی کمی ہے، سارے پینٹ شرٹ پا کے ممی ڈیڈی بݨ کے آئن، چھوہریں سمیت، تریمتیں سمیت۔ او آکھے ٻڈھی گھوڑی لال لغام، 70 70 سال دیاں ٻڈھیاں لال گلال کریماں تے سرخیاں لئی ودیاں۔ تے اساں اپݨے سرائیکی حلیے چ آئے ہیں، سلوار قمیض تے ہک لکار۔ سارے سرائیکی جتھاں ہی ونڄن، شادی، ولیمہ، کوئی فنکشن ہووے، لکار ہوندی ہے۔ جے تک فنکشن ہویا ڳلے اچ، ولا دے بعد کھول کے تے ولیٹی چ۔ تے خیر، میں کہ تہاݙے نال شیئر کر ݙیواں۔ اڄ نویں سال دی پہلی رات ہے، کیونکہ 12 وڄ ڳئے۔ ہیپی نیو ایئر سٹارٹ تھی ڳئے پوری دنیا وچ، پاکستان وچ وی سٹارٹ تھی ڳئے۔ ساݙے سرائیکی وسیب وچ تاں کیہاں ہیپی نیو ایئر۔ سویرے مارکا اٹھسن، لکڑی کٹھیاں کریسن، جتھاں پلالی ہوسی پلالی کٹھی کریسن، بھا ٻلیسن، ہس سکیسن، تے 2024 سٹارٹ تھی ڳئے۔ تے اتھاں شہر the routine ہے، اتھاں بس ماحول ہے، اے ماحول کوں وڄیسن، انجوائے کریسن، تے انہیں دا ہی 2024 سٹارٹ تھی ڳیا۔ بہرحال میݙی دعا ہے سارا دیس تے نال پردیس وسدا رہوے، آباد رہوے، خوش رہو۔ اپݨے پرائے ݙوہیں واسطے دعا کرو کہ خوش رہن، آباد رہن، سلامت رہن۔